ڇو جو انگلش سمجهه ۾ ڪونه ايندي آهي، ڇو جو اڪثر منهنجو جيڪو گهڻو تعلقات جيڪي آهن سي ڄٽن سان ڪجهه گهڻا آهن. ڄٽ ڪنهن کي چئي ٿو؟ مون کي ڄٽ چئي ٿو. نه نه سڀئي پڙهيل تون ته ڄٽ آهين اها سڀن کي خبر آ. اڙي ڇورا چپ ڪر هتي بيستي ٿو ڪرين. ڀائو تون ڪريم وريم ڪهڙي هڻندو آهين ٿورو ڀلا ٻڌاء ته. Fair and lovely. Fair and lovely ها فيئر اينڊ لولي وٺي ڏيندومانء. مانکي نه کپي مانکي نه کپي مانکي اها به نه کپي مانکي نه آسرو پل. مان جانيء سان ئي شادي ڪندم نه ته مان ڪنهن سان شادي نه ڪندم. ڪهڙو ملو هٿ ڪيو اٿئي يار اهو سوٽ ڏاڍو سٺو پاتو اهي مونکي ڏجي هڪڙو شو ڪيان هن ۾. ان ۾. ٻانهن ۾ پائي ويهندي ڇا رڳو. شو ڀلا تون مون سان اداڪار جهڙو ٿيندين ڇا. سمجهي ته ويو هوندين. اڇا هن جي نڪران سان ٽماٽا ڪٽي ويندا هو. هن جي چپ سان مان ڪتر ڪندو هئم مينهن جي. اڇا اڇا صحيح آ ٻيو هاڻ زمين سان لڻيندا آهن نه موسم ٿي ويو وڃ هاڻي مال مون کي سٺو نٿو لڳي تون ڪنهن مردن جي سامهون ويٺي مون کي سٺو نٿو تون وڃ بس هاڻ باقي مون کي سٺو ٿو لڳي اها توکي ڪلهو وجهي ويٺي هوندي آ مان هتي ائين ويٺي آ ني. سوچ ته معنيٰ اسان ڏي ڪيترو معنيٰ ڪمي آهي جو اسان هن تي به جهيڙو آ. ان تي به جهيڙو آ ان تي به جهيڙو آ. سهڻي سهڻي آ. ڀائو شاهد تون پاڻ گواهه ٿي تون عيني ۽ شاهد ٿي وڃ مان نه جانيء سان ايڏي محبت ڪندي آن. ايڏي تون به ايڏي منهنجي ڳالهه ٻڌ ڳورپٽ ايڏي مون هيڏي مون ڏي ڪر ها. مون تو ڏي ته آهي باقي مون ڏي ٿورو نه. سيڪيورٽي گارڊ سان عزت سان ڳالهاء. اوڏي ٿي رمون ايڏي ڳالهه ٻڌ ڳورپٽ تنهنجي عزت نه ٿي ڪري مان نه جاني سان ايڏي محبت ڪندي آهيان ايڏي محبت ڪندي آهيان جيڏي ڪوئي ڪنهن سان محبت نه ڪندو آهي هروڀرو تون پاڻ کي به نه سيڙاء نه رمونء کي به نه سيڙاء مهل سان ٻئي ڄڻا ڳوٺ وڃو پليز. تنهنجي مڱڻي هن سان ٿيل آهي. شل ناهي شل ناهي ٿيل يار. ٿيل آهي شل ٿيل. جنهن ڏينهن ٿيل هوندي نه ان ڏينهن مان ايڪسيپٽ ڪندس حالي مان ايڪسيپٽ نٿي ڪري سگهان حالي تون وڃ هن کي وٺي ڪري. آئون ڪانه ٿو وڃان دلهن هم لي جائين گي. دلهن هم لي جائين گي پهرين دل والي دلهنيا ليڪي جائين گي دل والي دلهنيا ليڪي جائين گي. اڙي ڇورا هيء ته مون کي ائين ٿي مروٽا ڏي ڄڻ ڪپڙا ڌوئندي هجي. تون به ٻليء جيترو آن ته هاڻ مان ڇا ڪيان توکي. اڙي سڌو ته ڪر اڙائي ته ائين مڪ ته ڏندن هوڏي ڪرندي. اڇا ڏس يار هڪڙي انسان ڏس ته هوڏانهن کڙو ڪي هوڏانهن اڇليو ڇڏيس ڪي هوڏانهن کڙي هوڏانهن اڇليو ڇڏيس. ماڻهو گهٽ ڪتو گهڻو ٿا سمجهن. هاڻ سمجهي ويو رئيس تئي رمو رئيس تئي رمو گهوٽڪي ۾ رئيس تئي بابا. ها پيٽرول پمپ اٿو پيٽرول پمپ اٿو. ٻيو هن ڪهڙا ناهن ٻيو ڪهڙا. ڊيل ڪيو اسان سان اسان توهان کي فري ۾ پيٽرول ڏينداسين منهنجي مائيء مان هٿ ڪڍ رڳي. نه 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 جاني. ڊيل ۾ ڇا وٺندين. اصل ۾ پيٽرول يار الاهي مهنگو ٿي ويو ڪراچي ۾ توکي فليٽ هڻي ڏيون ٿا هن مان هٿ ڪڍ. آفر بمپر اٿئي. ڪراچي مان فليٽ جي آفر هيڏانهن پيٽرول جي آفر. هن مان هٿ ڪڍ هن مان هٿ ڪڍ. پاڻ سيڪيورٽي گارڊ آ ته هي پر اها وڏي ڳالهه آ ته منهنجا هٿ آهن. رئيس منهنجو جيڪو آ نه دل وارو آ معنيٰ. اڇا رئيس. دل کولي خرچ ڪندو آ. تو تي خرچ ڪيو اٿئي. مان تي خرچ ڪيو اٿئي تڏهن مان هتي ويٺو آهيان نه. هڪڙو منٽ هت رئيس رئيس ڪير آ. رئيس تون آ نه. اوڪي رئيس رمو رئيس رمو. رئيس يار مون کان ڳالهه وسري ويندي آ ياد ڏياريندو ڪر ائين. ڪنهن ڏينهن اهو به وسري ويندس ته مان هن جي زال آهيان. اهو نه وسرندو اهو نه وسرندو اهو نه وسرندو. رمو توکي گار ڪري ايندو. پيار ۾ ته ڪلهو ئي ڀڃي ڇڏيئي. ته مان تو سان ئي شادي ڪندم نه ته مان ڪنهن سان به شادي نه ڪندم. جنهن مهل توکي چڪ پاتائين نه تنهنجي رت جنهن مهل نڪرندي نه اهو خبر پوندئي. تو گهڻن کي چڪ پاتائين. مان چڪ نه پائيندو آهيان. ڳالهه ته ٻڌ اڃا شادي نه ڪئي اٿئي ته ڪلها ٿي ڀڃئي سوچ پوء ڇا ڇا ڀڃئي ها سوچي وٺ ڪهڙي کٽي ڪيو اٿئي. مان توکي نه مان توکي ويهاري کٽ تي کارائيندم. اها ڇا ٿي ڪري؟ ماريندم نه. اهو ڇا ٿي ڪري؟ ڏسو هڪڙي ڳالهه. اها ڇا ٿي ڪري؟ اهو شرمائي ٿي نه. اڇا شرمائي. مان سوچيم. نه نه شرم اٿس ئي نه خالي پلي ائين خارس ٿيندي اٿس آڱرين کي ائين ائين ڪندي آ. فارملٽي ٿي پوري ڪري مون کان پڇو نه هڻ پيون. ڇا ٿي پوري ڪري؟ فارملٽي. شرم هجي ها جي مون ۾ شرم هجي ها ته جيڏي مهل ننڍي هوندي منهنجي مڱڻي پيا ڪرائين ته مان هن سان حامي ڀريان ها ڇا؟ ٻڏي نه پئي مران مان ان مهل. پوء مرين هوندا نه ٻڏي. ها نه.